أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. اللهم صل وسلم وبارك عليه يا إمام الرسل يا سندي الله الله أنت باب الله معتمدي فبدنياي آخرتي يا رسول الله خذ بيدي يا سيدي يا رسول الله يا من له جاء عند الله. إن المسيء قد جاءوا لذنبي يستغفرون الله يا سيدي يا سيدي يا رسول الله يا سندي يا حبيب الله. اللهم صل وسلم وبارك عليه. صلاة وتسليم وأزكى تحياتي الله يا رسول الله على المصطفى مختار للبرية الله يا حبيب الله. صلاة وتسليم وأزكى تحياتي الله يا رسول الله على المصطفى مختار للبرية الله يا حبيب الله. الصبح برداء ريح طلعته والليل تجا بوفرته. الصبح برداء ريح طلعته والليل تجا بوفرته. فكر الصلاة فضلا وعلا فكر الصلاة فضلا وعلا سبلا من دلالته. صلاة وتسليم وأزكى تحياتي الله يا رسول الله على المصطفى مختار للبرية الله يا حبيب الله. كنز الكرم طول بعمي عهد الأمم بشريعته. كنز الكرم طول بعمي عهد الأمم بشريعته. سعد شجر ذاتك الحجر
الله يا رسول الله على المصطفى مختار خير البرية الله يا حبيب الله جبريل أتى ليلة أسرى ورب دعا بحضرته جبريل أتى ليلة أسرى ورب دعا بحضرته فمحمدنا هو سيدنا فمحمدنا هو سيدنا فالعز لنا بإجابته صلاة وتسليم وأزكى تحيتي الله يا رسول الله على المصطفى مختار خير البرية الله يا حبيب الله صلاة وتسليم وأزكى تحيتي الله يا رسول الله على المصطفى مختار خير البرية الله يا حبيب الله اللهم صل وسلم وبارك عليه അശ്രിതർക്കഭയമിതാ പൊൻതിങ്കള് ഹിദായത്തിൻ വിളക്കേ യാ റസൂലേ അശ്രിതർക്കഭയമിതാ പൊൻതിങ്കള് ഹിദായത്തിൻ വിളക്കേ യാ റസൂലേ അശ്രിതർക്കഭയമിതാ പൊൻതിങ്കള് ഹിദായത്തിൻ വിളക്കേ യാ റസൂലേ ബശീറെ സലാം റസൂലേ സലാം ഖൈറുൽ വറായ ബശീറെ സലാം ബശീറെ സലാം റസൂലേ സലാം ഖൈറുൽ വറായ ബശീറെ സലാം ആശ്രിതർക്കഭയമിതാ പൊൻതിങ്കളേ ഹിദായത്തിൻ വിളക്കേ യാ റസൂലേ ആശ്രിതർക്കഭയമിതാ പൊൻതിങ്കളേ ഹിദായത്തിൻ വിളക്കേ യാ റസൂലേ الصلاة والسلام عليك يا حبيب أنت مرشد لنا رسولنا طبيب الصلاة والسلام عليك يا حبيب أنت مرشد لنا رسولنا طبيب شافع لنا شافع بنا خير الورايا مزملنا شافع لنا شافع بنا خير الورايا مزملنا അശ്രിതർക്കഭയമിതാ പൊൻതിങ്കളേ ഹിദായത്തിൻ വിളക്കേ യാ റസൂലേ അശ്രിതർക്കഭയമിതാ പൊൻതിങ്കളേ ഹിദായത്തിൻ വിളക്കേ യാ റസൂലേ മുൻപിൽ വരാനായ മുസ്തഫാനാ തബീബി ഹിദായ വ മുജ്തബാനാ മുൻപിൽ വരാനായ മുസ്തഫാനാ തബീബി ഹിദായ വ മുജ്തബാനാ ബശീറെ സലാം റസൂലേ സലാം ഖൈറുൽ വറായ ബശീറെ സലാം ബശീറെ സലാം റസൂലേ സലാം ഖൈറുൽ വറായ ബശീറെ സലാം അശ്രിതർക്കഭയമിതാ പൊൻതിങ്കളേ ഹിദായത്തിൻ വിളക്കേ
യാ റസൂലേ അശ്രിതർക്കഭയമിത പൊൻതിങ്കളേ ഹിദായത്തിൻ വിളക്കേ യാ റസൂലേ ബശീറേ സലാം റസൂലേ സലാം ഖൈറുൽ വറായ ബശീറേ സലാം ബശീറേ സലാം റസൂലേ സലാം ഖൈറുൽ വറായ ബശീറേ സലാം അശ്രിതർക്കഭയമിത പൊൻതിങ്കളേ ഹിദായത്തിൻ വിളക്കേ യാ റസൂലേ അശ്രിതർക്കഭയമിത പൊൻതിങ്കളേ ഹിദായത്തിൻ വിളക്കേ യാ റസൂലേ اللهم صل على المصطفى نبينا محمد عليه السلام اللهم صل على المصطفى نبينا محمد عليه السلام آمين تذكر جيران بذي السلام ما زجت دمعا جرى من مقلة بدمي أم حبت الريح من تلقاء كظمتي أو ما البرق في ظلماء من عظمي فما لعينك إن قلت كفوفا همتا وما لقلبك إن قلت استفق ينمي اللهم صل على المصطفى نبينا محمد عليه السلام اللهم صل على المصطفى نبينا محمد عليه السلام جميل المعاني بحلب الكلام كل الأماني نرد سلام جميل المعاني بحلب الكلام كل الأماني نرد السلام سهرت الليالي سميره أروم وصالي بخير الأنام أروم وصالي بخير الأنام اللهم صل على المصطفى نبينا محمد عليه السلام اللهم صل على المصطفى نبينا محمد عليه السلام مدينة പോണം വ്യത ചൊല്ലണം മഹശൂക്കിനോടൻ സലാമോദണം മദീനത്ത് പോണം വ്യത ചൊല്ലണം മഹശൂക്കിനോടൻ സലാമോദണം اللهم صل على المصطفى نبينا محمد عليه السلام اللهم صل على المصطفى نبينا محمد عليه السلام أيحسب الصبء أن الحب منكتم ما بين منسجم منه ومضطرب لولا الهوى لم ترق دمعا على تللي ولا عارقت لذكر البان والعلم فكيف تنكر حبا بعد ما شهدت به عليك عدول الداء والسقم اللهم صل على المصطفى نبينا محمد عليه السلام اللهم صل على المصطفى نبينا محمد عليه السلام بهل ترهبوني أحيل الوفاء بهل تفعلوني وإني غلام بهل ترهبوني أحيل الوفاء بهل تفعلوني وإني غلام وإني صغير على حبكم ولكن قلبي أزير الحياة ولكن قلبي أزير الحياة اللهم صل على المصطفى نبينا محمد عليه السلام اللهم صل على المصطفى نبينا محمد عليه السلام مدينة من സുഗന്ധമാണോ കുളിർ തന്നലേ പറഞ്ഞിടാമോ മദീനത്തെ മണ്ണ്
محمد عليه السلام اللهم صل على المصطفى نبينا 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 محمد عليه السلام يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأثبت الوجد خطي أبرة وغنى مثل البحر على خديك والأنامين أنصار طيف من أحوى فأرقني والحب يعترض للذات بالعالم يا لائمي في الهوى خذني معذرة مني إليك ولو أنصفت لم تلومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أتتك حالي على سري بمستتر عن المرشات ولا دائب منحسم محلتني النسح لكن لست أسمعه إن المحب علي بالذال في صمامي إني تهمت ناسح الشيب في عذالي والشيب أبعد في نسح عن التهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه يا سيدي يا حبيبي سلام عليك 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 سلام عليك سلام عليك سلام عليك سلام عليك يا سيدي يا حبيبي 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 سلام عليك दिल कुर्बा आप करके जान नबी कुर्बान है दिल कुर्बा आप करके जान भी कुर्बान है जो है कुर्बा आप कर जो है कुर्बा आप कर चलने ही मान है या मुस्तफा या मुजतबा खैरल वरा नूरे हीरा या मुस्तफा या मुजतबा खैरल वरा नूरे हीरा जैसा जहारे कोई कहा या
سيدي يا حبيبي سلام عليك يا سيدي يا حبيبي سلام عليك يا سيدي يا حبيبي سلام عليك يا سيدي يا حبيبي سلام عليك سلام عليك سلام عليك سلام عليك سلام عليك يا سيدي يا حبيبي سلام عليك يا سيدي يا حبيبي سلام عليك सबसे ओला कवाला हमारा नबी सबसे ओला कवाला हमारा नबी अपने मौला ने प्यारा हमारा नबी अपने मौला ने प्यारा हमारा नबी दोनों आलम का दुल्हा हमारा नबी या मुस्तफा या मुजतबा खैरुल वरा नूरे गिरा या मुस्तफा या मुजतबा खैरुल वरा नूरे गिरा आप जैसा जहारे कोई कहा या सय्यदी या हबीबी सलाम अलैक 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 सलाम अलैक सलाम अलैक सलाम अलैक सलाम अलैक या सय्यदी या हबीबी सलाम अलैक या सय्यदी या हबीबी सलाम अलैक ഉമ്മത്തിനായി ജീവിച്ച സയ്യിദരെ നമ്മെ ഓർത്തു കരഞ്ഞ പിതാമഹരെ ഉമ്മത്തിനായി ജീവിച്ച സയ്യിദരെ നമ്മെ ഓർത്തു കരഞ്ഞ പിതാമഹരെ ഉമ്മത്തി എന്ന് തേങ്ങിക്കരഞ്ഞവരെ ഉമ്മത്തി എന്ന് തേങ്ങിക്കരഞ്ഞവരെ എന്ത് തന്നാൽ പകരമതുണ്ടോ വേറെ യാ മുസ്തഫ മുജ്തബാ ഖൈറുൽ വറാ നൂറേ ഹിറാ യാ മുസ്തഫ യാ മുജ്തബാ ഖൈറുൽ വറാ नूरे गिरा आप जैसा जहारे कोई कहा या सय्यदी या हबीबी सलाम अलैक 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 सलाम अलैक सलाम अलैक सलाम अलैक सलाम अलैक या सय्यदी या हबीबी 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 सलाम अलैक مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم على حبيبك خير الخلق كلهم فإن أمرتي بالسوء متعها من جهلها بنذير الشيب والهرم ولا أعدت من الفعل الجميل
الهاشمي لو كنت أعلم أني ما أوقره لو كنت أعلم أني ما أوقره كتمت سرا بدا لي منه بالكتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم على حبيبك خير الخلق كلهم من لي برد جماعهم وغايتها كما يرد جماع الخير بالنجم فلا ترم بالمعاصي كسر شهوتها إن الطعام يقاضي شهوة النهم والنفس كالطفل تحمله شبا على والنفس كالطفل تحمله شبا على حب الرضاء وإن تفديه ينفتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يولي مطيئا جنة ونعيما وعصته دار الردى وجحيما لله سمسها ديسا وقديما طاوس حضرتي قدسي مكتوما مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم തുടങ്ങും മദീന മശഹൂർ ബലദ് മദീന മിസ്കിന്റെ നമ്പർ സ്ഥാന മിസ്ബാഹ് നൂർ അമീന മീമോടെ തുടങ്ങും മദീന മശഹൂർ ബലദ് മദീന മിസ്കിന്റെ നമ്പർ സ്ഥാന മിസ്ബാഹ് നൂർ അമീന مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لولا الهوى لم ترق دمعا على طللي ولا أرقت على ذكر البار والألم فكيف بعد ما شهدت فكيف تنكره بعد ما شهدت به عليك
आका आका बोल बंदे आका आका बोल, आका आका बोल बंदे आका आका बोल। आमिना का प्यार बच्चा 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 नूर का, बारबी का चांद आया बच्चा बच्चा नूर का। आमिना का प्यार बच्चा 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 नूर का, बारबी का चांद आया बच्चा बच्चा नूर का। प्यारे मदीना सल्लल्लाहु मेरे मदीना सल्लल्लाहु, प्यारे मदीना सल्लल्लाहु मेरे मदीना सल्लल्लाहु। आका आका बोल बंदे आका आका बोल, आका आका बोल बंदे आका आका बोल। मौलाया सल्ली वसल्लिम दाइमन अबदा अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम। मौलाया सल्ली वसल्लिम दाइमन अबदा अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम। मौलाया सल्ली वसल्लिम दाइमन अबदा अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम। ظلمت سنة من أحيا الظلام إلى أن اشتفت فلما هو من ورمي، وشد من صوب أحشاءه وطوى تحت الحجارة كشحا مطرف الأدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وراودته الجبال الشم من ذهبي عن نفسه فأراها أيام شمامي، وأكدت زهده فيها ضرورته. إن الضرورة لا تعدو على العصام. وكيف تدعو إلى دنيا ضرورة مال لولاه لم تخرج الدنيا من العدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين والثقلين والفارقين من قرب ومن عجم. نبينا الأمير ناحي فلا أحد أبر في قولي لا منه ولا نامي. فوق النبينا في خلق وفي خلق ولم يدانه في علم ولا كرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. മെഹബൂബേ പ്രിയമായി ഇനിയും എന്നെ വിളിക്കില്ലേ, അകതാരിൽ നിറയും എന്നോട് ആശകൾ തീർക്കില്ലേ. ഗുണമേറൂറോള എന്നോട് ആശ്രയ വീടല്ലേ, നിറവേറും ഗേഹം അവിടം അണയാൻ കൊതിയല്ലേ. മെഹബൂബേ പ്രിയമായി ഇനിയും എന്നെ വിളിക്കില്ലേ, അകതാരിൽ നിറയും എന്നോട് ആശ്രയ വീടല്ലേ. ഗുണമേറും റൗള എന്നോട് ആശ്രയ വീടല്ലേ, നിറവേറും ഗേഹം അവിടം അണയാൻ കൊതിയല്ലേ. മാരുതനാവാൻ കൊതിയായി ചെറുപ്രാവാകാൻ നിനവായി, നിനവുകളെല്ലാം തുണയായി കനിവരുളാൻ പതിവായി. മെഹബൂബേ പ്രിയമായി ഇനിയും എന്നെ വിളി
അകതാരിൽ നിറയും എന്നുടെ ആശകൾ തീർക്കില്ലേ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم جاءت لدعوته أشجار ساجدة تمشي إليه على شاق بلا قدم كأنما سترت سترا لما كتبت فروعها من بعد الخد في اللقم الله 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 يا مولانا الله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أقسمت بالقمر المنشق إن له من قلبه نسبة مبرورة القسم وما هوى الغرم خير ومن كرم وكل طرف من الكفار عنه عمي الله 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 يا مولانا الله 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 يا مولانا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا موجود إلا الله لا مشهود إلا الله لا موجود إلا الله لا مشهود إلا الله لا مقصود إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله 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 पढ़िए अल्लाह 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 बुलबुल गाती पलवाना हर एक उसका दीवाना बुलबुल गाती पलवाना हर एक उसका दीवाना झुमरे बस्ता मस्ताना झुमरे बुस्ता मस्ताना बादल को जोर का जनाना अल्लाह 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 पढ़िए अल्लाह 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 हस्बी रब्बी जल्लल्लाह मा फी क़ल्बी गैरुल्लाह हस्बी रब्बी जल्लल्लाह मा फी क़ल्बी गैरुल्लाह नूर मुहम्मद सल्लल्लाह नूर मुहम्मद सल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह अल्लाह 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 बढ़िए अल्लाह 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 बढ़िए अल्लाह अल्लाह
وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف الأشير الكرم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللهم صل وسلم وبارك عليه يا سيدي يا رسول الله يا سندي يا حبيب الله يا سيدي يا رسول الله يا سندي يا حبيب الله. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 ومتحت بطيبة طه ودعوت بطه الله. ومتحت بطيبة طه ودعوت بطه الله أن يحشرني أوهاب بلواء رسول الله. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. سلامي على طيبة سلامي على الحرام. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. سلامي على طه سلامي على ياسين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. سلامي على الحبيب سلامي على زمزم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. مرحبا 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 يا نور عيني. مرحبا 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 مرحبا
മർഹബാ മർഹബ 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 അല്ലാഹ് മർഹബ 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 യാ നൂറൽ ഐനി മർഹബ ജദ്ദൽ ഹുസൈനി മർഹബ യാ നൂറൽ ഐനി മർഹബ ജദ്ദൽ ഹുസൈനി മർഹബ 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 യാ നൂറ ഐനി മർഹബ മർഹബ മണിമുത്ത് നൂറേ നല്ല മണിമുത്ത് നൂറേ കിനാവ് കണ്ട് ഞങ്ങളിന്ന് മദ്ഹ് ചൊല്ലി മദ്ഹ് ചൊല്ലി മദന നിലാവേ നല്ല മദന നിലാവേ മദ്ഹ് പാടി ഞങ്ങളിന്ന് മദ്ഹ് ചൊല്ലി മദ്ഹ് ചൊല്ലി മണിമുത്ത് നൂറേ നല്ല മണിമുത്ത് നൂറേ മദ്ഹ് പാടി ഞങ്ങളിന്ന് മദ്ഹ് ചൊല്ലി മദ്ഹ് ചൊല്ലി മദന നിലാവേ നല്ല മദന നിലാവേ മദ്ഹ് പാടി ഞങ്ങളിന്ന് മദ്ഹ് ചൊല്ലി മദ്ഹ് ചൊല്ലി മർഹബ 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 യാ നൂറ ഐനി മർഹബ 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 യാ മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം മർഹബ യാ മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. പ്രിയമുള്ളവരെ, നാം ഏവരും ഏറെ പ്രതീക്ഷിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന സമസ്ത കേരള ജമിയത്തുൽ ഉലമയുടെ അജയ്യനായ സെക്രട്ടറി പ്രൊഫസർ കെ ആലിക്കുട്ടി ഉസ്താദ് ഏതാനും നിമിഷങ്ങൾക്കകം ഇവിടെ എത്തിച്ചേരും. അതുപോലെ തന്നെ കേരളക്കരയെ കോരിത്തിരിപ്പിച്ചുകൊണ്ട് അങ്ങിങ്ങായി ധാരാളം മതപ്രഭാഷണങ്ങൾ നടത്തിവരുന്ന അൽ ഹാഫിദ് കബീർ വാക്കവി ഉസ്താദും ഏതാനും നിമിഷങ്ങൾക്കകം ഇവിടെ എത്തിച്ചേരുമ്പോ ഈ ഒരു വേദിയിൽ ഒരുമിച്ച് കൂടിയതുപോലെ അള്ളാഹു അവന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരുമിച്ച് കൂട്ടുമാറാവട്ടെ എന്ന് ഞാൻ ഈ വേളയിൽ പ്രാർത്ഥിക്കുകയാണ്. നാം ഇവിടെ ഒരുമിച്ച് കൂടിയതിന്റെ ലക്ഷ്യം നാം അറിയുന്നവരാണ്. വൽഹറുൽ ഉലൂം മദ്രസയുടെ പുതിയ ബിൽഡിംഗിന്റെ ഉദ്ഘാടനവും മതപ്രഭാഷണവും ഈ വേദി ഇവിടെ ഒരുക്കിയ ഈ മദ്രസയുടെ കമ്മിറ്റി, അതുപോലെ തന്നെ SKSFന്റെ ധീരരായ പ്രവർത്തകർ, അള്ളാഹു അവർക്ക് അർഹമായ പ്രതിഫലം നൽകുമാറാവട്ടെ. ഇനിയും ഇതുപോലുള്ള സൽക്കർമ്മങ്ങൾ ചെയ്യാനും നല്ല ദീനി പ്രബോധന വേദികൾ ഒരുക്കാനും അള്ളാഹു അവർക്ക് ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകുമാറാവട്ടെ. അതുപോലെ തന്നെ ഈ ബുർദ സംഘത്തിന്, അൽ ഇഹ്സാൻ ബുർദ സംഘത്തിന് ഈ വേദി ഒരുക്കിയ ഇതിന്റെ പിന്നിൽ പ്രവർത്തിച്ച എല്ലാവർക്കും 1000 നന്ദി നേരുന്നു. അതോടൊപ്പം ഞങ്ങൾ പെരിന്തൽമണ്ണ അടുത്ത് നെല്ലിക്കുന്ന് ദർസ് വിദ്യാർത്ഥികളാണ് അൽ ഇഹ്സാൻ ബുർദ സംഘം. ഞങ്ങളുടെ ഉസ്താദ് സുപരിചിതനായ ഈ നാട്ടുകാരനായ മുഹമ്മദ് കുട്ടി ദാരമി ഉസ്താദിന് അള്ളാഹു ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകുമാറാവട്ടെ. ദീനി ദാവത്ത് കൂടുതൽ വിപുലമാക്കാൻ അള്ളാഹു ആഫിയത്ത് നൽകുമാറാവട്ടെ.
ഞങ്ങൾക്ക് വേണ്ടി എല്ലാ സഹകരണങ്ങൾ ചെയ്ത എല്ലാ SKSFന്റെ സാരഥികൾക്കും അതുപോലെ തന്നെ ഇതിന്റെ ലൈറ്റ് ആൻഡ് സൗണ്ട് പ്രവർത്തകർക്കും ഭക്ഷണം നൽകി സഹായിച്ചവർക്കും എല്ലാ സഹായങ്ങൾ ചെയ്ത മുഴുവൻ ആളുകൾക്കും നന്ദി പറഞ്ഞുകൊണ്ട് ദുആ വസിയത്തോടുകൂടി ഈ അൽ ഇഹ്സാൻ ബിർദ സംഘത്തിന്റെ ബിർദ അവസാനിച്ചതായി അറിയിച്ചുകൊണ്ട് ഞങ്ങൾ അവസാനിപ്പിക്കുന്നു. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. അസ്സലാമു അലൈക്കും. പ്രിയമുള്ളവരെ, ഞങ്ങൾക്ക് 1 മണിക്കൂറാണ് അനുവദിച്ചു തന്നിരുന്നത്. അപ്പോൾ ഏകദേശം ഒരൊറ്റ പാട്ട്, ഇസ്ലാം മുറല്ലാവിനെ കുറിച്ചുള്ള ഒരു പാട്ട് മാത്രം പാടിക്കൊണ്ട് ഈ സദസ്സിന് ഞാൻ വിരാമം കുറിക്കുകയാണ്. ഇസ്ലാമിൻ സാമ്രാജ്യ അധിപൻ ഉമർ ഖലീഫ തന്റെ ചരിതം ഈണത്തിൽ പാടിടാം ഞങ്ങൾ സഹോദരെ, കേട്ടിടുക ശകലം. ഇസ്ലാമിൻ സാമ്രാജ്യ അധിപൻ ഉമർ ഖലീഫ തന്റെ ചരിതം ഈണത്തിൽ പാടിടാം ഞങ്ങൾ സഹോദരി, കേട്ടിടുക ശകലം. അന്നൊരു രാത്രി ഖലീഫ ഉമർ തൻ സഞ്ചരിപ്പാനിറങ്ങി, അവിടുത്തെ തന്റെ പ്രജകളുടെ സ്ഥിതി കണ്ടറിവാൻ കരങ്ങി. ഇസ്ലാമിൻ സാമ്രാജ്യ അധിപൻ ഉമർ ഖലീഫ തന്റെ ചരിതം ഈണത്തിൽ പാടിടാം ഞങ്ങൾ സഹോദരി, കേട്ടിടുക ശകലം. അപ്പുര തന്നിലരണ്ട വെളിച്ചം പരന്നു ഖലീഫ കണ്ടു. ആ വീട്ടിൽ നിന്നും കുഞ്ഞുങ്ങൾ കരയുന്ന ശബ്ദം ഉയർന്നിടുന്നു. അവിടത്തിൽ ചെന്ന് ഉമർ തൻ വാതിൽക്കൽ മുട്ടി വിളിച്ചിടുന്നു. ആരാണ് കുരയിൽ വാഴുന്നറിയുവാൻ ജിജ്ഞാസയേറി വന്നു. ഇസ്ലാമിൻ സാമ്രാജ്യ അധിപൻ ഉമർ ഖലീഫ തന്റെ ചരിതം ഈണത്തിൽ പാടിടാം ഞങ്ങൾ സഹോദരി, കേട്ടി